درس دوم. گفتگو. نگاه کنید. گوش کنید. تکرار کنید. سلام. صبح بخیر. آواهای بلند. نگاه کنید. گوش کنید. تکرار کنید. آ، ای، او، با، بی، بو، پا، پی، پو، تا، تی، تو، سا، سی، سو، جا، جی، جو، چا، چی، چو، ها، هی، هو، خا، خی، خو، دا، دی، دو، زا، زی، زو، را، ری، رو، زا، زی، زو، ژا، ژی، ژو، سا، سی، سو، شا، شی، شو، سا، سی، سو، زا، زی، زو، تا، تی، تو، زا، زی، زو، آ، ای، او، قا، قی، قو. تکرار کنید. فا، فی، فو، قا، قی، قو، کا، کی، کو، گا، گی، گو، لا، لی، لو، ما، می، مو، نا، نی، نو، وا، وی، وو، ها، هی، هو، یا، یی، یو. مقایسه آواها. نگاه کنید. گوش کنید. تکرار کنید. ا، آ، ای، ای، او، او. با، ب، بی، بو، بو. پا، پ، پی، پو، پو. تا، ت، تی، تو، تو. سا، س، سی، سو، سو. جا، ج، جی، جو، جو. چا، چه، چی، چو، چو. ها، هی، هی، هو، هو. خا، خه، خی، خو، خو. دا،
د دی دو دو ز زا ز زی زو زو ر را ر ری رو رو ز زا ز زی زو زو ژ ژا ژ ژی ژو ژو س سا س سی سو سو ش شا ش شی شو شو س سا س سی سو سو ز زا ز زی زو زو ت تا ت تی تو تو ز زا ز زی زو زو ا آ ای ای او او ق قا قی قی قو قو ف فا ف فی فو فو ق قا قی قی قو قو ک کا کی کی کو کو گ گا گی گی گو گو ل لا ل لی لو لو م ما م می مو مو ن نا ن نی نو نو و وا و وی وو وو ه ها هی هی هو هو ی یا ی یی یو یو ا ای او آ ای او ا ای او آ ای او ت ت تو تا تی تو ت ت تو تا تی تو س س سو سا سی سو س س سو سا سی سو س س سو سا سی سو ه ه هو ها هی هو ه
هو ها هی هو ز ز زو زا زی زو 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 ق ق قو قا قی قو ق ق قو قا قی قو